تو سیاست نکاره و جو بشکنی اراده بشکنی جی مافی و یعنی جی دست بگیره کو ماف نایدای ماف ده استاندر سی من نامینه کو یک موارد من بپاریزه یعنی کسی که وره نرین یعنی دریار درباره من دابستینه ام بیشن ناف وزارت پارستان سوریه دا یعنی ناف دستور دا مافی تیر می روایه ام ایدینیزی آزادی خود یعنی نها مجرد یپجه هلبت سالن دریشن یعنی سالن کو جت کوشینه بر خدانه آواکرنه دستکفتینه زور و زحمتی پیواجوی کو ترا در باس کنه هلبت به کورتاسی مروف چوا بحثا دیروکه که ام بیشن جگوهرتن و بگوهرتنه بکه هلبت دوی کو ام بزنم کو برجی گلک جنین شورشگر یکو سری را کرنه لهم بر ظلمه لهم بر بمافیه کل هم بر جنه هم بر گل هاتی مشاندن دیرو کامه وکی گل کرجی به جنین وصا شورشگر تین ناسین بسه و ظریفایم بگیره جلیل قاسمان بگیره جه سکیناین زیلاین و حتی روژا دامزراندن یه پیشه هلبت هر شورشگره که کو در بای ناوین کو من گوتیه جی میراسه کش مراهیشتن میراسه کو هر تشت جبو مافی جنیم تجاری سری نتواندن تسلیمیت قبول نکردن الپی دوزا خاکتن به طیبت اوام میراثی که گلکی مهم بوش بومه کو امجی سروی وان تجربین کو در باس بونه زور و زحمتی اصلانگی کو نهشتیه کو جن بگی جه مافی خواه چیه ام تجربه جی بگیرن در روجاوی کردستانه یعنی هلبت سالن درجه تکوشینا سیاسی جواکی هبود نوا روجاوی کردستانی دا و طیبت وکی جنجی افتشت هبو لیبش گاف آویتنا یعنی چروسکا یکمین یا شورش نازدیک ترمهی هم بهتر رولا جن درکتش هم بهتر به بسیارتی جن لهمبر جواکی خواه لهمبر گلی خواه لهمبر دیروکا خواه لهمبر بمافی کل همبر جن تکرین چاوا کو کار به راستی جی مافی خواه مافی گلی خواه بدست بخواه پی بکوه پی آزادی خواه بکوه به شورش راهیم بهتر خاری خستن کرن سازی خاری خستن بونه خادانا آوا کرن گلک مجارن کو راستی جی چروسکه یکمی و جن به مبسته راستی جی دا کتنا خادان سازی کرن خاری خستن کرن سر و اساسی هات نشاندن هر سازی کو ده شورش دا به پیشکت پیشکتی ها جن تیده هبو رولا جن تیده هبو جنان یعنی دوار رخستنی دا دوار جواکی دا دوار زمان دا دوار چان دا و هر وار قادن جیانی دا خبر خستن کرن به طایبت یعنی پشتی ایشن یعنی ایشن کو در باس کرنه به مافی کل هم بروی چه بویه گرینگی خواه پارستنه گرینگی رخستن بونه وکه ام بیجن اولویتش خرادیتن کو دوی کو ام خبر خستن بکن دوی کو هلوستی میت و دوی کو هزی می خاپارستنه هر کو کارمن راستی جی ام دوی 100 ساله دا بگیجن مافی خواه بگیجن آزادی خواه یکیش انجامن به شورشی جی یکیش کدو خواباتن بسالانه کو جنان کریه یکنین پارستنا جن بو اف جی راستی جی ام بیجن جی دست بکی داشتی که دست بکی هر چقدر هجمار کم بو یعنی دست بکی به ام بیشتر به هجمار 4-5 یعنی 10 والنجن دست بکر لی اوجی هر جی کلی آماده بو یعنی راستی جی ام بیشتر روله و هبی بسیارتی و هبو پیشنگتی دکر حتی روزا کو ام بیشتر دامزراندن یا پیجی 4 نیسان دا هم بهتر ده 4 نیسان دا به کنفرانس کوچه بویه ایدی سازمانیا یپجه سازمانیا و هزه لشکری و چاوه و آله و چاوه و مبدأ و چاوه سلوگان و چاوه هر تشتی و اندامتی و چاوه هر تشت ایدی به آلیه که رخستنبوی دست بکر جویش ام دبیجن یعنی 10,011 10,013 هلبت که واجوی که گله که گرینگ بو که جاره یکمه که ام بیجن هرمی من افتشت چه بکو جن راد به سلاح را بکه به قاده پاراسنه دا تبلیبونه و چه به زور و زحمتی و سالنا هلبت هبو لی پشتی کو راستی جی مبسته یعنی جواته خو پاراسنه هات فیلم کرن اف تبلیبون جیه پجره هات زیده کرن
به سال 2013 وشون داجی پیواجوی که جدا بو یعنی ام بیجن ده کوبانه را هین بهتر پیشنگتیای پیش درکت یعنی مروف دکاره بیجه پشتی شر کوبانه yani şerek Kubanê helbet pêvajiyekî gelekî girîng de dîrokaya pêjê de mîrasekî gelekî mezin xwe re hîş ku di Kubanê de li hember zihniyeta mêr hember zihniyeta mêrê destlardar şerkirin bû yani ew mêrê ew kesên êrîş kirine çeteyên Daişiyê ku êrîş kirî ne tenê mebestê wî ku ax dagir bike ya jî çand dagir bike ya jî welatekî dagir bike na خواستن کو جبر کو در روجاوا دا تمثیلیت و شورشه یکو دکر یکو پیشنگتی دکر جنبو خواستن به تسلیم بگیرن خواستن ایلیشی سر هبونا جنبک دور دا یعنی به بسیارتی و رول و پیشنگتی او جسارت یعنی مگود دیگه پیشده گلک تشت پیشکتم رو دکاره بینه سر زمان اف دکوبانه دام بیجن جسارت ایراده خواب باور بوینا شروان و فرماندارن یه پیشه یکو پیشنگتی شره لدیجی داعشی کلیه د کوبانه دا درکت پیش د پیشنگتیا امیرکان ریوانان زهرایان دستینان و گلک ریحوان نوی وان کو د ریحوان می کو د کوبانه دا گشتن اصلا شهادت دور دا ام بیجن یه پیش کاری بو دنگ خوا و دنگ جنان د هرم روجاوا بگین جهانه جبر ام بیجن یه پیش دا جبر کو وکه کونها هر تم که گوتنیشته تنه بشکی لشکری نه راسته ام هزکی لشکرینه لی نوارو که وی گلکی جدایه نوارو که وی گلکی داگرتیه جبر دستی که دا مبستی ما او بکو ام کسایت آوا بکر دیه پیجده کسایت جن هات آوا کرن جناکو دیروک خاناسنا دکر جناکو به اراده بو هر جناکو سینوره و به عرف و عادت و تقالید هاتو بو سینار در کرن یان جی بو قانونی کو در حقی و داتین استاندن کو او به موفی الهمبر جنیتین استاندن الهمبر و راستی جی ام بیجن خواه باور بوین خواه سرتیا خواه ملی زانست و زانابونه ملی کو راستی جی دی کوله به دیار به شوپ خواه بهیله دمغه خواه بهیله از اساس بو انسان آوا کرن دناویه پیجده جن آوا کرن دناویه پیجده اساس بو جبو ما وقتی یک نیم پاراستانا جن بشرا yani بوان را جبر کو تو کسایت آوا نکی تو نکاره شرکی جی بمشین تو نکاره خواه پاراست مفهوم پاراستن جی فهم بکی جبر کو هر تش دست چویه دست جنه چویه سیستمان هر تش دست جنه بربو بویرا من راستی خاناس کرد من دیروک خاناس کرد سر و اساسی جی اما چاوا پاراستن خوش بکید سر و اساسی من دست به تکوشینا خواه پاراستن کرد وکه کو راستی جی هر تش جی yani دوی کو آلیت خواه پاراستن هده عسکری نده میجی دا رح دا دهست دا ام بیجن دوی کو ام آلیه می خواه پاراستن گلکن ده آلیه هر کس بزمانه کی خواه دا پاریزه روزنامه‌وان به کمیره خود پاریزه نفسکار به قلمی خود پاریزه ام بیجن بیجیش به زنابون خود راستی جی پاراستن آوی جواکی دیگه هر بشکی جواکی دا آلیه وی پاراستن هیه و بگیشتی جی وکی لشکری جبر که هبونه که گو آلیت وی یا جی سازی وی خواه پاراستن نبه او هبون بنکاره بخی بن اولکی جبر که بسالانه بندید که ایریشن قرقرنه سیاست اجحافش سیاست اقصاء سیاست اللي هنبر بجن طيبت يعني كو هاتيه مشاندن حتى رجائرو چماش بر كراستي او سيستمك وين نبو دواري رخصني دادبه دواري جواكي دادبه دواري لشكري دا جدبه اف سيستم نبو يعني يبهجي راستي هرتش نوع خود حوان فلسفه يك بخارا افران عندك بخارا افران مرو دكاره بيجي هر پیواجوی کویه پیجه تیرا در باس بیه هر چقاس زحمتی وی هبه هر چقاس خطاین کو در باس کبیه هیه لیل کلک وی دست کفتی گلک دست کفتی جی هاتم دست خستن ایروج ام بحثا بیجن چانده که ناف جواکی دا بکن فکر که جواکی دکن ایرو ام دی بیجن ام زارو که وی گلینه ام زارو که وی جواکی نه ام چاوا گی هیشتن وان روزانا یعنی جی ام چاوا راستی جی ایدی ام شره هبونه دیکن شره خپاراستنه دیکن چما جبر کو راستی جی دیو باب منجی سر و اساسی مزن کنن فیر کنن چند کو دانه تربیه کود مالی دادانه
دناوا یه پجده بزانست بو بزانابون بو کو ام چاوا راستی جی وکه جن خودی خود درکن خودی ناسامه خود درکن البته یه پجش بر وجی تایبت دقاد پاراستنه دا گاوه یکن بو ده هرمه دا و ده جیهان گشتی دا چماش برکو حتی نها توس خستنبونه که لشکری یا جنان سربخانینه در وایه پجه تو ارتشی دنیای دا و سانیه چماش برکو او مفهوم سیستم هایی دا کو دوی کو جن ده هندک قادا دا بمینه او مفهوم سروره به نرینا ما به فکر ما دا فلسفه ما دا جن دکاره هر جی خواب بگیره بالعکس يعني جيكو جن لها بقى مروب دكاره بيجيكو هم بهتر پیشکتن تدا هم بهتر مروب دكاره بحثا جلك بيوان كونها دقانون دا تبلف كرن بيوان كو يبهج تمثيل كرن دقانون الناف نتوي دا جيهنا خوزاي بشكل كي خوزاي الناف يبهج دا بيكتر جبوجي دقادة لشكري دا ماجي جارك بيتر وكي جن لرجوعي كردستان بپیشنگتیا جنا كرد پشا جن تبلیغونا جن عرب چه بو آسور چه بو ترکمن سوریان انترناسیونال تبلیغونا وان جبوی پشه چه بو هشمندی که هات آوا کردن اگر هبونا خار دویکو از بپارزم گرک هیزه که من لشکری هبه اگر راستی جی ادخوازم بفکر خواه به نرین خواه جیان بکم یان جی از دخوازم که راستی جی مافی جنان مسوگر بکم دویکو سازی منی پاراستنه هبه پاراستن جی ما فكي رواية سر أساسي يعني دحمو كيفاجون كو أمتيرا در باس بونه پیشنگتیا کو یه پیجه کلیه دحمو پیواجون دا هلبت برچاوه يعني شهادتين کو چه بونه فرماندارتیا شر حوالی می گازین شر یکو ام دبیجن او شهید نمرن کو پرچایک جلاش خودان هلبت اف انسان اف حوال سر ما بسته سر ما پیوانان تبلیبون پیوان چنه پیوان دست که از هبونا گل خواه دویکو از بپاریزم هبونا جنان نوافی جنان بپاریزم نتنی دم ام بحثا هبونا جنان یا ما فی جنان بکم نتنی جنان روژاوا به طبعی جن جبر دوزا جن دوزا کی گشتیه هر چقا سنها سیستم دخوازه پرچه دکه کو ضعیف بکه لی ام انسانن کو هبونا جن هبونه کی گشتیه دوزا جن دوزا کی گشتیه دوزا آزادیا جن جبوی جی بده ما بسته شریکو مدای مشاندن خارخستن کرنامه پرورده کو مدیتیه اکادمی کو گلمه هم دواره فکری دا هم دواره لشکری دا همو سر اساس کو ام پیوان جویان پیوان جواکی هم بزانست بکن هم جی بپاریزن و منظم بکن جبوی جی سر به اساس یعنی امو بگل خورا ناف گل خود ام رابون ام ناف گل خود ام افحس اف اراده گرتیم بهتر چما حتم ام بهف رابون پیواجوین سرکتنه پیواجوین ایریشان حتم ام بهف رابون جبوی جی او هز او معنویت گلکی مهمه جبو ما وای که پیجه پیشگیری ها گلی من جبو ما هز هری اساسیه یکو اراده ما هری قوان بکی که ام تکوشین خواه خورتر بکن گلی مایه او تکوشین جنان یکو بناو بردومه اف دهلی که هین دواره خواه پاراستن دا هلگوری و زانستیا خواه پاراستن دا ام خواه کورتر بکن که ام کاربن وان دستکفتیان و وان تکوشین کوهاتی مشاندن هین بهتر بپارزن هین بهتر مسوگر بکن یعنی یکش پیواجوین کراستی جیان جی که یه پجیته را در باس بیه شر همبر ام بجن داعشی بو هلبت اف تکوشینا همبر داعشی به مبسته بو به هشمندیه بو که هم گل پاراستن هم ماف پاراستن هم انسانیت نرخن انسانی پاراستن بو جبر کوکه جنجی یک راستی جی هر تم فکراوی هزراوی هر واریدا جبو پاراستن یعنی سفر بردکه وکی پجی جبو کی راستی جی شر بداوی ببه یعنی جی جواک بآرام و استقرار جیان بکه هلبت سر به اساسی تکوشینا لهم بردعشی مبسان درش دان مشاندن هلبت او شر کوهاتی مشاندن او تکوشینا کوهاتی مشاندن جی دیروک جره شاهدی کرد دنیای جره شاهدی کرد گرک ره هوانین کو دمی کو
شر الهمبر داعش دانا مشاندن يعني تکوشین الهمبر داعش مشاندن به رحی شر کردن به اراده شر کردن به باوری شر کردن کو از جبو گله خواه همه از جبو مروواتی که آزاد همه از جبو که یا تو زارو که دنیای نگری یعنی تو دایی اش نکشینه یعنی ام بیزن استقراری اولهی لپیش به سر مبدأ ما شر خواه راستی جی حتی روژا ایرو مشان هلبت دیروک رو پلوی دیدا یعنی ام بیزن به شر کل هم بردعشی هاتی مشانده گلکی جیروک هنه گلک دستانه هنه ام بیزن جسال دست پیکی دا حتی روژا ایرو هر شروانه که هر فرمانداره که شهید کد دو اوغرا پارستانا ام بیزن آخا سوریه دا یکتیا آخا سوریه دا جبو پارستانا جن هلبت اف دباله مدابو هلبت اف تشتی سرکه بو که ام چاوا آخا خواب پاریزن ام چاوا گلی خواب پاریزن چاوا مافی جن بپاریزن و دنیای بپاریزن جبو خواه وکه ام بیجن مبدأ که ما هلگرد سرمله خواه که ام سرو اساسی مشاري ويانجي تكوشينا اللي هم بردعش مشان مينا ام بيجن قالك رهواني ما يكون جمرة راستيجي دبستانا كيشتن يعني ديروكا كيشتن بهر واريدا دوار فدا كارتي دا دوار فدا يبوني دا دوار جسارت إرادة دوار معنويات هيز دوار جواك بوني دا هر واريدا أبير باوري راستيجي دان ما كو ام بيجن جناي تلتمر بكره جروك سنة عفرين بكي جارينا أغسطان زهريان ام بيجن حتى روجا إيرو قالك رهوان ما يكون ام بيجن جيانو سوسنان بگيره وقالك وارشينان بگيره قالك رهوان ما يكون راستيجي جمارا ميراسا كيشتن كو إيرو ام دم دبيجن يبهجه هر واردة اف بشنگين ما يكون جيشتن أصلا شهادته الشر اللي هم بردعشه جيانا واندا تكوشينا واندا دبستانا كيشتن يعني ام بيجن خزينه يكه حافظه يكه وصا زنگين هيشتن كو ام چاوا دكارن راستيجي ببن شوبدار راستي وان هلبت يعني ما قلت يبهجه إراده يكه چاوا خرادا آواكر دست بكش بر يبهجه دوار جواكي دا گوهرتن و گوهرتن چيكر دوار جيانا جندا گوهرتن و گوهرتن چيكر ایدیا او نرخین کو هاتنا آواکرین کو جن هبونه که اساسی جواکی دا هبونه که اساسی ده جیانه دا نه تشتکی ام بیجن اضافیه دوی جیانه دا یعنی اگر نبه مشکله نینه نه هبونا جن تشتکی اساسیه اف به یه پجیرایان جی ام بیجن بهتر به شورش رو جاواره برخستن کرنه را به پرورده کرنه به زانست بونه را اف درکت پیش یعنی اراده جن آوا کرن یعنی جبر کو هر تم دجواکی دا یعنی هر تم سیستم وصا کری که اراده نهشتیه دی انسان دا اراده دانش کاندن اراده آوا کرن گلکی زحمتی خواهنه یعنی دنو دا انسانی که وقت کو جداییک دبه وصلت كده دناوية بيجده راستيجي حياة أصلي كي پر مزن ما كاري بإرادة كي آزاد ام تبگرن إرادة چه بو إيرو از دكارم راستيجي بفكر خوا بنرين خوا از جسور بم كو از نرين خوا بينم سر زمان از جسور بم رخنه خوا بكم رخنه داينا خوا بدم از بريار بدم درباره خدا راستيجي از چه فكرم از چه هزكم و بينم سر زمان افقی منی فکراندنه افقی منی زانابونی هی ماستر که کو از بخواه اراده خواه بکو یک هر تمل گل مهبه کو اشته تو دکاره و کاری بکی آنجی هر تمل را واری گوتر نه دست بکی از گهداری خواه دکم گهداری فکر خواه دکم از دکارم سر پیا بینیم از دکارم و کاری بکیم یعنی تشتی کو از نکارم نینه تشتی کو از نزانم نینه تشتی کو از نکم نینه از هر تشتی دکارم بکیم بزانم و هر تشتی دکارم جی راستی فیر ببم چما جبرکو میجی هیا زانبون هیا فلسفه یک هیا دکاره سر و اساسی خواه بکی دناو یه پیجده پروردهی که راستی جی ده اکادمیان دا ده جیانه دا ام بیجن وکه تکه کسی که هر تم دناو جیانه مده هیا و اصل ام بیجن یه هری راست جی جیانه می هیا دناو یه پیجده اف
فێری مەکرد کو ئەم چاوە ڕاستی ژی ببن عایدی خوا ئەم ببن ئینسانێک کو bi fikrê xwe tev bigerin bi nasnamê xwe tev bigerin jiyana me ku rojane her saetê ku me bi hev re em jiyan dikin weke hevalên jin fêrî hezkirinê fêrî em bêjin destekdayînê alîkarîdayînê fêrî hevdû pêşxistinê fêrî hevdû hürmetkirinê fêrî hevdû mezinkirinê her tiştê ku ev di jiyanê de em dikin ev gelekî di însan de rastî jî şexsiyetekî nû ava dikin ji bo jî îradeyê ku him di nava yê de hat avakirin û bi giştî jinan da ev îrade hat avakir îro em li kir meyze bikin ku bi vê zanabûnê tevgerîn çê dibe ku ez jinim û mafê me heye zimanê me heye û ez dikarim biryaran derbarê xwe de bidim kes nikare her çi qasa rastî jî em bêjin ha êrîşên gelek dijwar jî heye li ser jin lê bi vê zana êdî giştê vê qenaetê eger ez nebim xudiyê xwe kes nikare min pêş bixîne yan kes nikare min bigîne armancê min yê ku bêhrek ku ez bigînim armancê xwe ji ber ku maf nayê dayîn maf de îstandin taybet ji bo jinan tekûşîna me ser wê esasî ye me sedaqayekî ji kesî nexwest em dawê mafê xwe bi tekûşîna xwe dikin bi derdêlê ku me daye em dikin tekûşîna ku me daye ser wê esasî bû ku em bendê tu kesî naman ku va ji bo jinayê me bi îradeyê xwe bi zanabûnê xwe bi tekûşîna xwe bi kedê xwe em gîştin vê astê ku pêwîstiyê me namîne ku yek me were me biparêze yan jî kesekî were nirên yan jî biryar derbarê min da bistîne îdî em xwe gîştine wê zanabûnê wê astê ku em bibin xwedî îrade xwedî ceseret û xwedî hêz ew hêza ku her tim hatibû perşxandin êrî bi şûreşa rojava re bi şûreşa jin jiyan azadî re ev derkete pêş ev hêz derkete pêş ji bo wê jî hemû jinên ku niha li her deverê ku rastî jî bi vê felsefeyê bihîstin bi tekûşîna jinan li rojava bihîstine bi berxwedana yan jî tekûşîna yê pêjê bihîstine ew jî êdî tekûşînekî û dana meşandin êdî asta wê bilindtir dibe çima ezmûn heye tecrübe heye jiyaneke tê yan jî rêxistinbûneke heye ku palpiştê xwe bidinî ji bo jî em dikarin bêjin yê pêjê îrade avakir îradeyekî azad avakir her çi qasa êrîşên dijwar jî hene lê em wê ferqê danin ku êrîş li ser hebûna jin tê watayê ku em êdî nêzî azadiyê xwe dibin her çi qasa zehmete jî ama em êdî nêzî wê hebûnê dibin misûgeriya mafê xwe dibin ji bo jî êrîş dijwartir dibin wê niha mijarên ku mijarê entegrasyonê heye di ortê da helbet yê pêjê jî hêzekî esasî di vê herêmê da hêzekî destpêkî civakî ye hêzekî rêxistinî ye hêzekî fikrî ye hêzekî leşkeriye ya jin e ji bo jî tekûşîna ku em bêjin niha em dibêjin 14 sal helbet 14 sal tiştekî ne hêsan her rojekî wê bi ew qas berdêlên giran bi xwîdanên jinan bi tekûşîn û ked ku hatiye dayîn em gîştina vay astê di qadê cengê de dibe di qadê rêxistinî de dibe her qadê ziman û çand û her wekî din de me bi tekûşînekî em gihandin vê astê me bi zehmetiyên gelek mezin re em rûman ku em gîştin vê astê wekî yê pêjî heman wext yani bûyîna şervanekî yê pêjî helbet hêsan nîne tenê ez warim çek rakim wisa nîne ez em di nav yê pêjê de fêr bûn ku em çawa jiyan bikin em çawa bihizrin em çawa bibin xwedî nasname em çawa rastî jî rastiya xwe nas bikin rastiya dîrokê nas bikin rastiya dîroka jin nas bikin ev esas e pişra çawa ku rastî jî ez dikarim rajim sîleh û parastina axa xwe bikim parastina gelê xwe bikim parastina jin bikim yani helbet tiştekî wisa hêsan nîne ji bo jî niha em bêjin me dîrokekî gelekî ku hilguriyê wên gelekin yani her rojekê her saetekê her saniyekî ku di nav salên tekûşînê da di nav yê pêjê da hatiye jiyankirin helbet her çi qasa belge film hene her çi qasa pirtûk hene her çi qasa stran û her wekî din ser vê berxwedaniyê ser vê tekûşînê tê nivîsandin lê mirov nikare rastî jî
او راستیه تجیان کرن گلک تشتن هنه او کلینه تنکاره هلبت هر تشتی وی ifade بکه تشتی کو تجیان کرن جبوی جم سوگریا هبونا یپجه ام بیجن ما فکی روایه کس نکاره بیجه در وایوه ما فی جنه ما فکی روایه ما فکی انسانیه ایرو از جی هبونه کم دناف وی جواکی دا از جی دوغزا کم دناف وی جواکی دا از وکی جن ام بیجن تعدای کو جن ام بیجن دیتیه یه هری بهتره جنا کو زاروک خوانده کریه جنا کو زاروک وی شهید کتیه جنا کو کشبر بویه جنا کو گلکی عشق شانیه هیا جبوی جی یعنی هر چقدر ام بیجن واره تکوشین و برخودان جی هی لی جنان دا اصلا هری جور دا یکو zarar diti jve şerê. İroş yekû bûye rastî jî dengê van jinan ku rastî jî berdêlên gelek giran dane yepêjê bû. Ê ku rastî jî di her qadê da karî bibe dengê wan yepêjê bû. Temsîliyata ku yepêjê çêkiliye em bêjin yan jî hebûna yepêjê ne hebûnekî leşkerî tene. Hebûnekî civakiye, hebûnekî em bêjin rexistiniye, hebûnekî fikriye. Felsefeyek yani afrad yani. Dinava ku em bêjin tenê herêmê nîne, tenê Sûriye nîne, di nav cîhanê de felsefeyek xwe re weledan. Jiyanek bi xwe re weledan, ji bo jî îro ji her demê bêhtir. Tekoşîna ku em didin ku misûgeriya ya jî em bêjin di nav Wezareta Parastinê Sûriye de yan jî di nav destûrê de mafekî me rawaye em di herêmê xwe de ne derê jî em di herêmê xwe de bûn. di nav gelê xwe de em têne qebûl kirin lê divê ku ev hem di destûrê de warim sûgerkirin bi awayî hiqûqî siyasî qebûlkirina yepêjê helbet bi qebûlkirina tevehî jinan e ji ber min got doza jin ne tenê dozekî yek saziyê yan jî yek jinê na dozekî giştî jinên Sûrî ne îro di parlamentoyê îro di hikûmetê de ye îro di artêşê de ye divê ku jin tê de hebe. Yani bistaneke gera gulê wê tenê yek reng be çawaye eger gulê wê her yek rengê wê cuda be çawa. Sûriye jî wisa ye. Eger tenê yek reng be wê mirov bifikire wê çawa çi bixwara bîne. Ama hemû rengê wê tê de hebe û di nav da helbet esas jin be wê çi guhertin û veguhertin bîne. Ji bo jî tekoşîna ku em niha didin hîn bêhtir. Hem ji bo misûgeriya mafê jin di destûrê de tekoşînekî gelek zehmet nihal pêşiya me ye. Li hember me zihniyetekî ku me weke jin qebûl nake heye. û wek yepêjî jî tekoşîna me ye ku em jî tecrübê me heye, ezmûnê me hene, rexistinbûnê me heye, sazîbûnê me heye, xwesertiyê me heye. Em dikarin di herêmê xwe de hîn ser wê biparêzin û mirov dikare ser wê nîqaş bike. Yani eger lê jina ku bê parastin bîne ew jin terkî mirinê dike. Ji bo jî em bi parastinê re em hatin vê rojê îro. Em bi xwe parastinê hatin vê rojê îro û helbet tiştê herî girîng jî em bêjin di vê sed salê de em behsa azadiya jin dikin, em behsa azadiya gelan dikin, em di Sûriye de em behsa nûbûnê dikin. Em behsa guhertin û veguhertinê dikin lê divê ku hemû reng tê de hebe di Sûriye nû de. Eger gulek jê kêm be ew nabe nûbûyî. Eger şiryanê wê ya esasî wekê jin bi hebûnê xwe neyê naskinin ew jiyan di Sûriye de namîne. Ew guhertin veguhertin di Sûriye de wê rengê xwe rast dernekeve hûlê. Niha pêvajoyê ku em derbas dibin ji ber ku pêvajoyekî rastî jî gelekî bêjin divê ku duwarê jin da rol misyona jin guhertin û veguhertinê ku di Sûriye de çê dibe misûgeriya mafê jin di destûrê Sûriye anû da kampanyek hat destpêkirin ji milê rexistinin û saziyên jin yên Rojavayê Kurdistanê ji bo piştgiriya hêza xwe ji bo piştgiriya yepêjê bû. Helbet ev kampanya em jî tê de amade bûn wek yepêjê. Kampanyekî ku ne tenê em bêjin ku bi slogana em hemû yepêjînin bi vê zanabûnê ev kampanya dane dest pêkirin ji ber ku ev zanabûna li gel tevahî jinên ku yepêjê nas kiriye, yepêjê ji nêz vadîtiye yan jî yepêjê bihîstiye
جبر کو د ناوارو که دا اف دیت او هیوی او چروسکا آزادیه که دا دیه پیشه دادید تمثیلیت خود دیه پیشه دادید جبوی جی اف کمپانیا راستی جی چاوا کود 26 نیسان دا دست بکر گلک علاقه مازن هات را برکرین البته یعنی هر دمی دا ام بیجن دستک داین یا پیشگیریا جنان جبو روجاوا یعنی جبو یه پیجه یعنی جبو جنین روجاوا تجاری نسکنیه دوی کمپانیا دا هی بهتر در کتابش ام بیجن دروژن دست بگی دا گلک نامه جه ام بیجن جنین جه مصر جه ام بیجن یمن لبنان ام بیجن جه جزائر و ولات ام بیجن امریکا لاتینیه جه ابیایالای برازیل ارژانتین و هر وکیدن لأوروپا کردستان گلک نامه گلک دیمن پیشگیریه گلک رضا چالاکین ام بیجن کمخاباتن پانیلن و هر وکیدن رضا چالاکین کو هاتنه درخستن البته ام دبیجن کو اف چالاکی هم ما بهستر دکه کو ام تکوشینا خواهیم بهتر بدومینن کو ام راستیجی چا ما دنگ خواه گهاندیه دنگ جنان نوسا گهاندیه و اصد و کو ام و دنگی ارتاح مسوگر بکن دوار حقوقی و قانونی یا مسوگر بکن جبوه جی دوی ما بسته ام دبیجن کو سلاف و رزداینه که و حسکرنه که جهمو جنین و رخصتنین جنان یک و راستیجی پیشگیریا و حمله دیکن جبو ما راستیجی هیزه که جارک دیتر دده مکو ام هم بهتر به هفرا تکوشین خواهی هفپار مظلم بکن بدومینن جبوی جی ام دبیجن هم درزا چلاکین کو چه ببن مشین کو وارن دارخستن چرل ام بیجن لأوروپا دبه لروجاوای کردستان دبه چالاکین رنگ یک کل روجلات ناوین چه دبه بشداربونا جن و ده خویا کرن کو ام چقا سراستی جی وکه جن دوزا ما یکه هف پاریا می فکر سینور نکاره ناف بره مدا بسکنه گریدان ما نکاره سینور وصا هف کتبه که سیستم جبر کو هر چقا سحاوت ده راستیجی به ایشن خواه جنان بپرشقینه هبونا جنان دستکرتین جنان جو ارتی را بکه لبه به حمله را جارک دیتر دردکه پیش کو جن ایدی تحما آزادیه کرن جن ایدی گیشتی و زانبونه تو سیاست نکاره و جو ارتی بشکنی اراده و بشکنی جی مافی و یعنی جی دست بگیره و جی جارک دیتر سلاو خواه حسکرنه خواه جبو تواهی جنه کراستی جی هم پشگیرتی دیدن هم دنابا تکوشینه دانه اما به هفر راستی جی هر چقاسا ریم زحمت جی لی زحمتی جی هلبت بسرکفتنی را به مسوگری را جی هلبت و دومدار بیانی کو اما کاربن راستی جی به هفر ببن دنگ تواهی جنان اما ببن برسوا جنین شورشگری جنین تکوشری کو دیرو که دا کدان برخودان ایرو جی اما و دنگی و برخودان و شورشی کو شورشگرتیا کو هاتیه کرن اما ایدی به مسوگر بکن